Selam rej model amre cücay. Ser xatra ke paşa xarestane. 5 milyon gene diyor selam rej. Her hoşi. بريش بدريان همال احمد سرخطوان سرخطوان همال بكر شاب بگو سامان پنج میلیون گرد یا اسلام رئیس همال ربر سرخطوان سرخطوان یا برای خواه بکر دکمت یا برای خواه جمعه دوام ساتنی گرد یا اسلام رئیس کلی خشین همال ابراهیم سرخطوان سرخطوان یا براسی خواه دکمت یا براسی خواه ساتنی گرد یا اسلام رئیس بدر یا همال ابراهیم سلام رئیس بدر یا برای اگین سرخطوان یا همال بکر اسلام خواه ساتنی گرد یا اسلام رئیس بدر یا همال اگین. سلام رئیس بدر یا همال yüksel. سلام رئیس بدر یا همال ابو بکر سرخطران جماعت دوگم 5 میلیون گرد یا سلام رئیس بدر یا همال ابو بکر. خوش خالد خان دوستان دوی گلد یا سلام رئیس خوشی برای نوای عمو بکر سرخطران سرکمت یا اول کوکل جمعه تاوی سات دوی گلد یا سلام رئیس. Biz گلت یاری سلام رسی خشی. Thank you. دریا قرار سال سخدا حسن را بکه صدر گلریاری سرابریست Maçış bir şavime ke yaramı Maçış bir şavime mecbur babinime Baş bir okulum emrin gılı şalda edilme Maçış bir ame şalda edilme Maçış bir ame maçış bir ame سرخوت سیفینه کمده که خوش خالد خواهد صدر گلریاری سرابریست بدری عمل سرها. سلام ریش بدری عمل هیشان سرخوت رادی قمدی عمل اسکری جمعدان هیچ بلیو گلریاری سرابریست زاوی نوستار سلامت یا سرگیره قمدی خیلی هات کما اتفاقا صدر گلریاری سرابریست خیلی خوشی عمل سینان سرخوت راستا قمدی قصوم خاکامیان صدر گلریاری سرابریست سلام ریش بدری آخر سعید شاهین سرخوت که خوشاد ایدیا صدر گلریاری سرابریست خیلی خوشی. Maçış bir şavime mecnu yaramı Maçış bir şavime ruhi yaramı Vaş bir oğuldan emrim beni şalda edileme Maçış bir ame şalda edileme Maçış bir ame maçış bir ame گره دیاری سرابریس اول özgür Osman Bey Samayil Serhat Mustafa Nasip Sallı gene diyor Sırabreys رزجمي وطيري ماما رزجمي وطيري ماما مارد بن دمير ماما مارد بن دمير ماما برشم ليلو بيت ماما برشم ليلو بيت ماما رزه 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 ماما رزه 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 ماما. Saldırı gene diyor Sıra Breys Bederiyor Ekrem Muhtar Ali.